السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. انتہائی مبارکباد پیش کرتا ہوں بھائی اویس صاحب کو, حافظ محمد اویس صاحب کو, جنہوں نے اپنے سینے میں اللہ کے قرآن کو محفوظ کیا ہے, اور خصوصی طور پر مبارکباد اس بچے کے استاد گرامی جناب قبلہ سیف الرحمان صاحب, آپ جلوہ فروز ہیں, جن کی محبتوں سے, جن کی کوششوں سے یہ معاملات پورے ہوئے ہیں. اور گھر والوں کو بھی مبارکباد پیش کرتا ہوں. اللہ کریم سب کی حاضری نوکری قبول فرمائے. اور شکریہ ادا کرتا ہوں بہت زیادہ جنہوں نے, شیراز بھائی نے, علی بھائی نے آج کی خوبصورت محفل میں میرے جیسے نکمے کو حاضری کا موقع دیا. اللہ تعالیٰ سب کی حاضری قبول فرمائے. اور تلاوت آپ سن رہے تھے بڑی خوبصورت, ماشاءاللہ ویس بھائی نقابت بڑی خوبصورت فرما رہے تھے. درود پاک بڑی محبت سے پیش فرمائیے, چند منٹوں کی میری انشاءاللہ حاضری. بڑے پیار سے درود پاک پڑھیے, کوئی لب چپ نہ رہے. صلی اللہ علیہ وسلم علیک یا حبیب اللہ, صلی اللہ علیک یا رسول اللہ, وسلم علیک یا حبیب اللہ. 10 منٹ مجھے حکم کیا گیا ہے اور انشاءاللہ 10 منٹ میں ہی میں اپنی حاضری مکمل کروں گا. ایک بڑا خوبصورت پنجابی کا کلام ہے, محبت سے سنیے. محبوب خدا دائے سردار زمانے دا, کہہ دے سبحان اللہ. محبوب خدا دائے سردار زمانے دا, جگ سارا منگتا ہے حسنین دے نانے دا, جگ سارا منگتا ہے حسنین دے نانے دا, جگ سارا منگتا ہے حسنین دے نانے دا. کہہ دے سبحان اللہ. دوزخ چ نہیں جا سکتا دوزخ نیڑے آ سکتی دوزخ نیڑے آ سکدی نہیں میرا اے عقیدہ اے, جد گل چے پٹا ہووے پنج تن دے گھرانے, نعرہ رسالہ جد گل چے پٹا ہووے پنج تن دے گھرانے دا, جیدے گل چے پٹا ہووے سیداں دے گھرانے دا. اور شعر سنو بڑا خوبصورت شعر, ذرا محبت نہ کہو سبحان اللہ. حسنین نے پھول جس دے
حسنین نے پھل جس دے حسنین نے پھل جس دے سیدائے. شکریہ جی. حسنین نے اللہ حسنین نے پھل جس دے حسنین نے پھل جس دے سیدائے کلی جس دے کی شان بیان کرا ہے درد گھرانے حضرت جبرائیل امین آپ اللہ اسی کس طرح حق ادا کر سکنے ہیں. اللہ انہوں نے صدقے پاکاں دے صدقے سارے گناہ معاف فرمائے. اور ایک اور کلام دے دو شیر سن لو جڑا مینوں حکم کیتا گیا ہے میں پیش کر دینا. سائیاں نظر کرم دی کر سونے سائیاں نظر کرم سائیاں نظر کرم سائیاں نظر کرم دی کر نظر کرم سایہ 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 نظر کرم دی کر سونے سن عرض میری سن عرض میری سایہ نظر کرم سبحان اللہ کہہ دے یار اچھی ساری کہو سبحان اللہ یا رسول اللہ. ساڈا مان تران تسی ساڈی جد تے جان تسی ڈر سونے تڈے ہندے ڈر سونے سائیاں نظر کرم دی کر سونے سائیاں نظر کرم سونے سونا مکھ دیکھلا جا ایسی جات کرم دی پا جائے
جاواں ڈب دی میں ڈب دی تر سونے آ جاواں ڈب دی میں ڈب دی تر سونے آ سائیاں نظرے کرم دی تر سونے آ سائیاں نظرے کرم دی کر سونے آ سائیاں نظرے کرم کہہ دو سبحان اللہ سبحان اللہ. اور آخر تے دو شیر ایک بچے نے کہ اسی لب بڑے سونے رخسار بڑے سونے وہ دو شیر ہی پڑھ کے میرے ایک منٹ رہ گئے بارہ لب بڑے سونے سبحان اللہ کہہ دیو اچھی ساری کہہ دیو سبحان اللہ لب بڑے سونے رخسار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے میرے آقا دے لب بڑے سونے رخسار بڑے سونے نے ویکھو ویکھو سرکار بڑے سونے نے ویکھو ویکھو میرے سرکار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے میرے آقا دے لب بڑے سونے رخسار بڑے سونے نے جنہاں نے حضور دیاں جوڑیاں نو چومیاں اللہ سارے نوں مدینہ شریف لے کے جائے بڑا خوبصورت شعر ہے جنہاں نے حضور دے جوڑیاں نو چومیاں جنہاں نے حضور دے جوڑیاں نو چومیاں بازار بڑے سونے نے سونیاں او گلیاں بازار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے اور مقتے تو قبل آخری شیر جنت دے شہزادیاں دی نظر کرنے شیر سینے دا زور لا کے کہو سبحان اللہ دوترے رسول دے لاڈلے بتول دے سبحان اللہ کہہ دے پیار نہ کہہ دے سبحان اللہ دوترے رسول دے لاڈلے بتول دے دوترے رسول دے لاڈلے بتول دے دوترے رسول دے لاڈلے بتول دے جنتا دے جنتا دے جنتا دے دوویں سردار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے جدوں شہزاد نے حضور نو پکاریا جدوں شہزاد نے حضور نو پکاریا بھائی جدوں شہزاد نے حضور نو پکاریا پھر کتے نے کرم ہر بار بڑے سونے نے
لب بڑے سونے رخ سار بڑے سونے نے لب بڑے سونے رخ سار بڑے سونے نے ویکو میرے سرکار بڑے سونے نے لب بڑے سونے رخ سار بڑے سونے نے میرے آقا دے لب بڑے سونے رخ سار بڑے سونے نے